بسم الله الرحمن الرحيم تلتولنا ول يا غلي دلر مر علاقه تلتولنا ول دلر علاقه غلي درانسا زلمی اسپنجوری مشران فخصی تگا لکوٹے پسیل بکلس افلا زیارت زو مساخل سمن زخمی وزیرستان تیخان نکماوت بنو باجاور مومند اور رخصو دکورا میں جنسو ملت پاس وانان اور بیا پلورا توگا دا پیخائر لور خار دا مردان بابا لگ دا صحابو لگ دی خوشی دا چکبرو اور بیا رازا ملکند غرنا نسوات ملمن ملمن سپال انس ورسرا ددیر دا بونیر ددنگو روز مرو دروز تلا سلام در تکوم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دوتا گلس میر خوند امرا غلیجی دہو لکم اٹول سوانان ورطا سلام کو چدو دہتر ورسرا او گپ او گار اللہ ری کتا شیار دا منگ دتا سبرا ورد سواب کو ورل دس رفی دلی جانت خبر بکو دمر دلی خواست چین اے ملگرو دبر با سن سایست خبر بکو کین اے لکا طالبانو جنگل پشتنخوا کا سگٹ اس میں کنا
اسلام تاگت اس میں سنا چاہ تاگت اس میں امریکہ تا اور امریکہ کے یو ٹیکہ دار ہو پاکستان ریاست آگت اس میں روپئے دو کوئی نہیں ڈالر دو کوئی نہیں اور تر آگے بے تو پختون تاری دادا دو ڈرامہ اور پورا پالیسی کا دل کا چاول جنگ شروع کر دو امریکہ و تحت 80 کروڑ ڈالر رومنل مزیاما کوٹو کیا 80 کروڑ ڈالر زمین دا پارا زمین پلو پاکی کی دیدہ پتاری سے دا خبر موجود دی دل اختا 2 ارب 20 کروڑ ڈالر کری پہ گزار سے ہم جنگ پداو کو با پین آباد دا دا پیسو گتل دا دا ڈالرو گتل دا پستانو پولینو دا پستانو پہنسو دو پدے کے خون مندلے رو اور پدے خون کے پرمختک کرو پدے خون کے پرمختل با دا پستنخوا پستنخوا مطلب چھ چار تا پستنی سے گی ہر شار لنے دو ہر شار کے دماتے روشوے ہر کلی کے پریس ہر نواتے دل ہر کلی کے بمبارے روشوے ہر کلی کے دلتا ویرنا جو شوے پدے خوا دسمات خلق دلتا مسلم خان دو نوارو پا بلا خوا پا دوی بندے دا پاسا بمبارے کے دلے اے دا سوات خلقو ستاسنا ہیر دی دا برطانہ مسجد باندے سے بمبارے اس میں خیات ہوگی سوکی وزن ستا اخوار انس یا پوینو کے سرکڑو ستا مجمال یا پوینو کے سرکڑو سنگا چستا سرا طالب کول پیغی شان بہن در سرا اکڑل ستاسو ندیات اچھا پرپال پل باندے سے بمباری اوشوا اور خلق اخپل کنے پل کنے واقس کی روانے پیغی باندے اندے بمباری اوکرا اور اوی مجل سنگا چپ دو خارو تو دو پردارو زیرم کرے دے دغسان یہ پروڑی کے کرے دے تر آگری سے خواری تر سجدردی سے خواری تر سجدردی یرا خواری تو یائی تی دم را یرا خورا سی تو پیگی اولاس پیگی وطن کے تس سخم کوئے اگا کا آئینی بھی اگا کا غیر آئینی بھی چو سوک در سرا خبری نشی کولو دل تو صرف تا بیدار شنی لگی صرف دا دلی دا شخص دا بیدار جو چھوئے کنی یا یا آغا سانت دا کنی تس سرو چھتکا تر آئے درے گا کدنی تا تلاس جاوری کنی دلگی تا خوز پشتن کام را چھت شوئے دی کنی دو تو انساسو تا گروانو نا پیکول دلتا دلتا تسوات ہر تعلیم نہ دے معفو تسوات تعلیم نہ دے معفو اس تخواز اخوئے پگل جگی کالیس کو سو یا لکا رامت خیال کیا رہے دا تعلیمی ادارو نہ مرسے جڑے کرنے دا پرسن کام نہ منی جا سدوئے تارا تدری جائے افتلنا دونی ہوئے گی اینی مارا ایڈنٹی افتلنا دونی ہوئے گی دوئی دا جسد گردی پنانا باندے سوات قبضہ کرو گا دلتا پر لوگو کن تو نہ جو رہی سوات مزگا زمین دا سوات دا پستانو رجا پورا سورا لاکھ کنوار کون سوات تے 22 لاکھ یہ آبادی گا پر یہ سڑی باندے یہ قرار مزگا لے پورا اور تا پر لوگو کن تو نہ جو رہی دا سوات خلقا دا چار تلاشی تا مزگا منسا تا مبندر کا پر دو چتو دا سوات جنت وطن تخپل عوض تا پارا تخپل تا آگرو دا پارا منی سے رسان سوات ایکسپریس ایکسپریس میں 370 فیٹ وائی چھوڑا ایکسپریس وے دا جو رہے دا خوشائن خبر ادا خوشبائے دا جنگی دا اگن آڈا من نمانو چدا سنا چپتی کی دائیں پر دا جنگی دا اگن آڈا تا جو رہے رسو دا پیتیے اندراسا دا ریاست دا ظالمان دا بکرا حد شکار شنی ورلدی زکا زکا چی دا
انکار کرے آغا واضح کیجی آغا جوا کیجی آغا شکارا کیجی بیا تکلتا شکارا شو دا سفر شکارا شو دے پتے پولیس کا اندازہ ہو لگی زما سر سے کلا کٹ کے دو زما زما لاش سپر پولیس ہو باندے شا اڑولو بیگی چین سے کر دیوا پوچھ نہ سو چھاتا اجازت ہو چکے تھے اور اپنے سی دا خبر سے سکارا سی کوئی باپل کاتل ہو پہ جندی کوئی بہو پہ جندی تو پستور زمان دائیسی پسی کرشو تو فرنجی پسی کرشو تتاہی پسی کرشو تو جو ریاست استعمال کرے دے اور دن تا ایسا لکھ پرنا رہو نہیں سلک کے پیز روپر کرے دے پر پی ٹی ایم باندھ دو چار ہو گئی طالبان مر گئی عرفان اللہ عرفان کو جی ایس چکے پرو تو اور مجھے پی ٹی ایم سزا ہم نے پکی نہیں ہوتی تھی مسلم خان اور مرما پر مخامخ کام دو پستن کام ہو چارا تو یو کال دو کلا پنجل اسکالا بے کٹ کے بیارا پیوزی بیارا ہونسی بیا کلنی بیا پر سلشی بیارا پور کسی من دوینو سلارا در نورکا با من دوینو سلارا در نورکا با پستنو خلاف چوک جلسے کا بھی دا بڑا رجب بھی نہیں کہ پستنو دبینو حساب کی دو بہم کا کر بھی پکشی بس کول دا پارا دا کار لگیا کڑی دے دا تک صرف دا سب سردی دا ختمول دا پارا را غلل وی منگ با پسر لا سنو سلام با مدر تکڑے وی منگ با ہر ورز ستالارے تا انتظار کرنے منگ با ستاسو پر مخ بولو نا ولا ولی فستو دا سب سردی پارا کسو پستون وطن مادنیات خوڑلو تر اغلائی وی تو دا دگی پار سے دا پستنو دا پورنو سامان غلطولو تر اغلائی وی تو دا پستنو ونی او بوٹی وحی تو دا پستنو قاری وی تو دا دگی خام ری یو شای ہم نماف کری او مون ہم دا تاریخ پس افروک شتا ہم نماف کرو دا بارانا تو خون لرے دلتا ڈور لوئی جنگ رسو دا جنگ پستنو ندو شروع کری دا جنگ یو فوجی جرمیل شروع کری دی دا جنگ پا یو جس شروع شروع دی دا جنگ مشرف شروع کری دی پا ایغ نا پیسا چکن جرمیل را تو اگا پلک پر دا پالیسی والا رو کنی کتا دا خاورا تا جنگ نوی راوڑی نبچا نہ با پولیس مٹ سوے ہوئے نہ با سوخ طالب جو سوئے ہوئے با ہر سرے دلتا ستا دا پولیسوں پولیسے اولان دے جو سوئے دی دے خاورے تا پولیوش کے تائرہ اوڑے دی دے خاورے بندے تو اسے ہوئی نے ستا پولیسے اتو اکڑے دی